آهن. ڪو ڏيکاري ته مديني جي سائينء حڪم ڪيو هجي ته بانگ کان اڳ ۾ صلوة و سلام چئو ته اسان چوڻ جي لاء تيار آهيون. جيڪڏهن بلال بانگي کي حضور اهو حڪم ڪيو هجي يا بلال بانگي ائين ڪيو هجي. بلال جو نه چيو ته معنيٰ اهو به گستاخ آ. تون بلال کان به چڙهيل آن ڇا؟ ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر. هاڻي بلال جي لاء ته چون ٿا ته بلال آذان کان اڳ ۾ صلات ڪونه پڙهندو هو، اوهان ڇو ٿا پڙهو؟ مان ٿو چوان ته بلال کان ته صديق مٿي آ نه سائين. ابا مٿي آ نه. هڪڙي ڏهاڙي حضرت بلال آذان چئي آ. حضرت نبي پاڪ به ويٺو آ، هيڏانهن صديق اڪبر به ويٺو آ، جمل بلال اشهد ان محمدا رسول الله تي پهتو آ ته حضرت ابوبڪر صديق پنهنجي آڱوٺن جا ننهن چميا، چمڻ کان بعد ۾ پنهنجي اکين تي گهمايا، اکين تي گهمائي چئي قرت عيني باسمک يا رسول الله او الله جا نبي اوهان جي نالي پاڪ سان منهنجون اکيون ٺرن، جمل بانگ ختم ٿي. نبي پاڪ فرمائن ٿا، من فعل ڪما فعل خليلي ڪان رفيقي في الجنة جنهن منهنجي خليل ابوبڪر ڪيو آ، جيڪو به بانگ ٻڌي منهنجي نالي کي ائين ڪندو اهو قيامت ۾ مان محمد سان جنت ۾ گڏ هوندو. بلال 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 چوڻ وارا ته بلال کي عشق وڌيڪ هو، ان واري بانگ جو اهو صلات ڪونه پڙهندو هو. مان ٿو چوان بلال اڃا هيٺ آ، ابوبڪر اڃا مٿي آ، پوء توکي بلال سان عشق آ ته ابوبڪر سان به عشق ڌار. ابوبڪر صديق به منهنجي محبوب جو نالو آذان ۾ چمندو هو، توکي ڪنهن جهليو آ ڇو نٿو چمين پيو؟ رڳو صلات و سلام سان چڙ آ، تڏهين ٿو بلال جو بهانو بڻائين. هوڏو ابوبڪر صديق آ جيڪو آذان ۾ نبي پاڪ جو نالو ٻڌي چمندو آ ته توکي به صديق جي سنت تي هلڻو آ. پر تون حديث جو مطالعو ڪر، مان توکي ٻڌايان، حضرت بلال جي به عادت هئي صلات سلام پڙهي پوء بانگ ڏيندو، صلات پڙهه مان توکي حوالو ڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه وري ٻيو دفعو صلات بلند آواز سان اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم سيدنا ابو هريره رضي الله تعالي عنه نبي پاڪ جو مشهور صحابي آ حديث پاڪ جو ڪتاب آ جنهن جو نالو آ منتخب ڪنز العمال اڄ ڪلهه مسند امام احمد بن حنبل جي حاشي تي شايع ٿيو آ، اسان جي لئبرري ۾ موجود آ، ٻيو جلد آ، 264 صفحي تي حضرت ابو هريري کان روايت آ ته فجر جي جڏهين به بانگ ايندي هئي، آذان کان اڳ ۾ حضرت بلال چوندو هو الصلوة والسلام عليک يا رسول الله. چئو چئو الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا سهڻو بلال صلوة و سلام پڙهي ان کان بعد ۾ آذان ڏيندو هو ادا جيڪڏهن تون حديثون نه پڙهندين مطالعو نه ڪندي، ڪتاب نه کوليندي، عالمن جي صحبت اختيار نه ڪندي، رڳو حسد ضد ۾ هوندي، ان جو اسان وٽ علاج ڪونهي، ورنه اهل سنت والجماعت جو جيڪو به عقيدو آ سڀ قرآن حديث مان ثابت آ.